چرچائے دکو پر لاڈا اسلام شخور چرچائے دکو پر لاڈا اسلام شخور چیدی دنیا ترالے زمون حضور چیدی دنیا ترالے زمون حضور چرچائے دکو پر لاڈا اسلام شخور چیدی دنیا ترالے زمون حضور چیدی دنیا ترالے زمون حضور چی مجانا نصیب شو منگتا ایمان نصیب شو نازل پخل محبوب چی مقرآن نصیب شو چی مجانا نصیب شو منگتا ایمان نصیب شو نازل پخل محبوب چی مقرآن نصیب شو نازل پخل محبوب چی مقرآن نصیب شو شکر چکڑو عبادت دفا غفور شکر چکڑو عبادت دفا غفور چی دی دنیا ترالی زمن حضور چی دی دنیا ترالی زمن حضور چرچائے دکو پر لاڈا اسلام شخور وی چرچائے دکو پر لاڈا اسلام شخور چی دی دنیا ترالی زمن حضور چی دی دنیا ترالی زمن حضور یا پہچان دا مور پیدا شو پہچان دا خور پیدا شو دا عبداللہ پکر کی چی پاک حضور پیدا شو یا پہچان دا مور پیدا شو پہچان دا خور پیدا شو دا عبداللہ پکر کی چی پاک حضور پیدا شو دا عبداللہ پکر کی چی پاک حضور پیدا شو دا دین مخی نو ادب دا مور دا دین مخی نو ادب دا مور چی دی دنیا ترالی زمن حضور زمن حضور زمون حضور چرچائے دکو پر لاڈا اسلام شخور چی دی دنیا ترالے زمون حضور چی دی دنیا ترالے زمون حضور پنش تیرا گلی کورت اینز دیرا گلی وی پجان خوشال پخیال ددی راغلی وی فرشتی راغلی کور تینس دی راغلی وی پجانان خوشال پخیال ددی راغلی وی پجانان خوشال پخیال ددی راغلی وی خوشالی جوڑوا دیار پکور وی خوشالی جوڑوا دیار پکور چی دی دنیا ترالی زمن حضور چی دی دنیا ترالی زمن حضور چرچائے دکو پر لاڈا اسلام شخور چرچائے دکو پر لاڈا اسلام شخور چی دی دنیا ترالی زمن حضور چی دی دنیا ترالی زمن حضور چرچائے دکو پر لاڈا اسلام شخور چی دی دنیا ترالی زمن حضور چی دی دنیا ترالے زمن حضورا یا پچا بزر نکی گی ظلم بنور نکی گی پزنا نا اولاد بائے چا تپی غور نکی گی یا پچا بزر نکی گی ظلم بنور نکی گی پزنا نا اولاد بائے چا تپی غور نکی گی وی پزنا نا اولاد بائے چا تپی غور نکی گی صبح اولاد نخا خی جوندے پگور صبح اولاد نخا خی جوندے پگور چی دی دنیا ترالے زمن حضور زمن حضور
وطن حضور چرچا د کو پر لاڑا اسلام شخور چرچا د کو پر لاڑا اسلام شخور چیدی دنیا ترالے زم حضور چیدی دنیا ترالے زم حضور یا پہر صفت بند نمدار دیدی کی شک نشت دے شکا نور او بشر بی مثل یار دے دی کی شک نشت دے سبحان اللہ دا سوک چی وائی چی حبیب دا خود زما غلط دے دا پزڑگی بندی بیمار دے دی کی شک نشت دے بی شک بیمار دے سبحان اللہ یا موسیٰ براز پکوہ دور دا پائے کلا کبنو سبحان اللہ جانال پلا مکان رازدار دے دی کی شک نشت دے بے شک سبحان اللہ زرزا خال پوڑ خل بئی سسی پتو کڑما ماشاءاللہ فقیر سے سبحان اللہ شاندار دے دی کی شک نشت دے اوے چرچا دکو پر لانا اسلام تو خورا جدی دنیا ترالے زم حضورا چیدی دنیا ترالے زم حضورا رضا خل پکیرا دیار نا خل پکیرا دیار نا تو نبایا پخوک زبان پکیرا رضا خل پکیرا دیار نا خل پکیرا دیار نا تو نبایا پخوک زبان فقیرا دیار نہ تو نہ وایا پخوک زبان فقیرا دیار نہ تو نہ لکھا ہے کبھی حضور دیار نہ تو نہ لکھا کبھی حضور چیدی دنیا ترالے زمن حضور چیدی دنیا ترالے زمن حضور زمن حضور زمن حضور زمن حضور زمن حضور چیدی دنیا ترالے زمن حضور اوے چرچا دکو پر لاڑا اسلام شخور اوے چرچا دکو پر لاڑا اسلام شخور چیدی دنیا ترالے زمن حضور چیدی دنیا ترالے زمن حضور دینا تپارا اسپیشل فرمائش کرے دا عبدالعزیز سیفی او مسعود نوری سیفی او زمون دیر گران او محترم رور محمد رومان نوری سیفی او زما استاد المحترم خوشال احمد جوادی.